یاد دے زبانیں دی سب توں وݙی زبان ہے، سب توں وݙی صوتاں رکھݨ والی زبان ہے۔ ایں وقت سرائیکی چارے صوبیاں دی زبان ہے اور دنیا دی وݙی زبان ہے، پاکستان دی مادری زبان ہے۔ اساں مطالبہ کریندوں سرائیکی کوں قومی، تعلیمی تے دفتری زبان بݨایا ونڄے، جیڑھا جو بنیادی حق ہے، جبکہ ریاست پاکستان مجرمانہ غفلت دا شکار ہے۔ بنگالیاں کوں وی حق نہ ݙتا ہاسی اور اتھوں دے تمام زبانیں آلے کوں حق نہیں ݙیندی پئی۔ اور اتھاں ہندی اور انگلش زبردستی نافذ کیتی ہوئی ہے۔ اساں مطالبہ کریندے ہیں اتھاں اردو، ہندی اور انگلش دا خاتمہ کر کے پورے پاکستان اچ سرائیکی کوں نافذ العمل کیتا ونڄے اور سرائیکی کوں قومی زبان بݨایا ونڄے۔ گھن کے رہسوں، گھن کے رہسوں۔ سرائیکستان گھن کے رہسوں۔ گھن کے رہسوں۔ سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساݙی کہیں کوں دھاں ݙیوو۔ اساں باج سرائیکی صوبے دے، کجھ آکھوں گلہ تاں ݙیوو۔ ساکوں وانجھ دا چٹکا ساڑی پئے، ساکوں اپݨا چھپر چھاں ݙیوو۔ اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماں ٻولی دا ناں۔ میں میڈیا دا مشکور ہاں کہ سرائیکیاں دی جیڑھی تحریک ہے، اوندی آواز بݨ کے اڳوں تے پروموٹ کرن۔ نمبر 2، 8 کروڑ سرائیکی دنیا، باقی دنیا دے علاوہ 8 کروڑ سرائیکی جیڑھے پاکستان وچ رہندن، انہاں دی مادری زبان سرائیکی ہے۔ نال اپݨی ماں ٻولی دا ݙیہاڑ منیندوں اور سرائیکی قوم کوں اجاگر کرݨ واسطے ریلی وی کڈھدوں۔ سارے بھرا سرائیکی اساں گزارش کریسوں، اپݨے حقوق دی خاطر اٹھن، اپݨے گھروں توں ٻاہر نکلن۔ اڄ وقت اتنا مہنگائی عروج تے، جیڑھی تخت لاہور، تخت پشور دے جیڑھے نمائندے ٻیٹھن، ساݙے ایم این اے، ایم پی اے، ساݙے وزیر وزراء، وزیر اعظم، میں گزارش کریساں، بلکہ ایں وقت سرائیکی چارے صوبیاں دی زبان ہے اور دنیا دی وݙی زبان ہے، پاکستان دی مادری زبان ہے۔ اساں مطالبہ کریندوں سرائیکی کوں قومی، تعلیمی تے دفتری زبان بݨایا ونڄے، جیڑھا جو بنیادی حق ہے، جبکہ ریاست پاکستان مجرمانہ غفلت دا شکار ہے۔ بنگالیاں کوں وی حق نہ ݙتا ہاسی اور اتھوں دے تمام زبانیں آلے کوں حق نہیں ݙیندی پئی۔